سلام كبرات تخاتلتي داسني كستران حجي أبستدال وزيناتات مسحيلتات قلطف دقف تعاسيبا يسرحاني رانز تفالا إثيوبياوان دق أنستيو بسراوي السودان بتحت قيد مئتاون بموت إثيوبياوان سدتنياتات تخصيص صنحة ود بريزيدنت مالاو نبر ناس أتباهيلو مهلو بيت مغرس أو مسالات ود بحورات هاجرات بزعبه كونتات أو مسالات إيرترا بزملكت بفولي رابورتر ود بحورات هاجرات بقدايات إيرترا واتس إزلت أبصاب قبر ملسي زتفل عليها هاجرات كومدما جيبوتي بزعبه بإيرترا أسيرهم زلوا وتهدرات عمل كيتا هباتو زلا مجلسن كالن زتقالك خونيو أبزا channel دمان وتر تخاتلتنا مخان سبسكرايب كتقبرون نتاني دول ملكت كتوقن بخبرية قدمكم ኣብ ምብራቕ ሱዳን ዞባ ገዳረፍ ዝርከብ ኣካል ሰራዊት ሱዳን ዝኾነ ክፍለ ጸጥታ ምስቶም ኣብ ዘእዋን ኣንጻር ሰራዊት ሱዳን ዝዋግኡ ዘለዉ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ብገንዘብ ሰዲዐን ተዓሲበን ከም ስናይፐር ኮይነን ይሰርሓ ነይረን ዝበለን 6 ኢትዮጵያውያን ደቂ ኣንስትዮ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዋ ኣፍሊጡ ሰራዊት ሱዳን ካብ ዝሓለፈ ቀረባ እዋናት ብተደጋጋሚ ከውፅኡ ኣብ ጽንሕ መግለጺታት ኣብ ጎኒ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ተዓሲቦም ብገንዘብ ዝሰርሑ ናይ ወጻኢ ዜጋታት ኣለዉ ዝብል ዝነበረ ኮይኑ ኣብ ገለ ውግኣት ድማ ናይ ወጻኢ ዜጋታት ከም ዝማረኸ حبيرن يريو حجد ما مبرق سودان أبتمس إثيوبيا زداوب كبابيتات قدارف توافيرم زركبو أكل سراوي سودان زخون حيلتات صغيرة نبي إثيوبيا كسجرا زفتنا مس حيلتات قلت فدقف تخفيلن كم سنايبر كوينن يسر حي النيرن زبلن إثيوبيا ويعني أب تحت قيدية تزلا بمسرة وتس إزلا مجلس أدماء تن إثيوبيان حيلتات قلت فدقف بزلون تمكرن كإلتن بتقلب كابي إثيوبيا كم زمس أنن حجد ما نبي إثيوبيا نملس فتنا أبز جبرالو زنبر أوان كم زت تحزن أبي إثيوبيا دما اتز تعصبالو ገንዘብ ክወሃበን መደብ ከም ዝነበረ ይገልጾ በዛዕባ እዚ ሰራዊት ሱዳን መዘን ኢትዮጵያውያን ደቂ ኣንስትዮ ብዘተሓዝ ኣውፂዎ ዘሎ ከሲ ብወገን ኢትዮጵያ ብዕለ ዝወፀ መግለጽ የለን أبز حلف عمت أب حدا جملو مقابر أسكرينات إثيوبيان سدتنياتات مركبو سعيبو بقتلتن زي حقاو مسجر دق سباتن تخصيصو زنبرة ودي بعلت بيت بريزيدنت مالاو نبر كابت تخصيصو لزنبرة جبنات بنات أتفانيو اتم عسران شعتن إثيوبيان سدتنياتات أبز حلف عمت ورحداريوم ملكت أب زي نبرة جملو مقابر تقابيرهم استرخبو أموت اتم سدتنياتات إيدا لهم توهيلهم كابزت تأثرت أرطرات دما حدا ودونت بريزيدنت نبر زخونة تادي كيرا مفوزة يركب منيرو እቲ ፕሬዝዳንት ነበር ድማን ወደක ካላኸል ፖሊስ ምሰየናይ ገበን ርክብ ከም ዘለዎ መርትዖ ከየቕረበ ንወደ ኣብ ትሕቲ ቀይዲ ምእታው ከም ዘገረመ ኣብ እዋን ምግላጽ ይዝከር ድሕሪ ናይ 9 ኣዋርሕ መስርሕ ፍርዲ ድማ እቲ ተኸሲሱ ዝነበረ ወዲ ፕሬዝዳንት ነበርን መሻርክቶን ዝተባሃሉ ካብቲ ገበን ናጻ ተባሂሎም ኣለዎ ጠበቓ ናይቲ ወዲ ፕሬዝዳንት ነበር ብውጽኢት ናይቲ ውሳነ ሕጉሳት ምዃኖም ገሊጹ ፖሊስ ኣብ ዝሓለፈ ዓመት ሕዳር ሬሳታት 29 ስደተኛታት ኣብ ከተማ ሙዚምባ ማላዊ ኣብ ጀምላዊ መቃብር ከም ዘረኸበ ይዝከር እቶም ساتات بقعات تخوّص زخالو دما منسي تخبابي أبتج أكاز هوخ أنا كم زلوا مسملكوت يوم كلهم اتم رئيسات نبدو أفريقيا نيزقوا عزز نبرو إثيوبيان سدتنياتات مخانم يجمت بيت مغرس أو مسألة ودو حورات هاجرات أب قداية تحزاس أو مسألة إيرترا زت أب زكاة دلوان زتر أيام محياش كم زي اللحى بيرو فولوي رابورتر ودو حورات هاجرات ناب إيرترا سودانوي دكتور محمد عبد السلام بابكر أبلو كونتات إيرترا ملكتو أب زغربة أب أب تهاجر أب قداية سب أو مسألة زغنه من محياش أي تجبر نيلو محمد عبد السلام بابكر أب أبو كونتات سب أو مسألة إيرترا أسك أغي كويني قصر الله أب العلد مستات تقاوم زكاة سرعة وعفنا قص إلى مالو من قصنا صنت مزراب حسب كمجلس موداب كمون صنت هيمانات مدراتو سلازي قارص سيفيكاون ديمقراسيون هواو مستعص أي زركب إلو سودانوي فري رابورتر ودو حورات هاجرات أب قداي سبعو مسألات محمد عبد السلام بابكر بتوسخي قدد هاجروا أقولقلت كتس إلى الله أسقداد نيقول وتسرح زكاة تخوينو أبت هاجر حدا منش جهز سبعو مسألات يقبل جديد وا زي لومي محمد عبد السلام بابكر زغربت أبصاب فري رابورتر ودو حورات هاجرات أب قداي سبعو مسألات إيرترا خوينا كابز مزاز أبز حلفو 4 عامات زغربو رابعي صبصاب كوينو أبزن فولي رابورتر كوينو سرحلن 4 عامات دما أب قداي سبعو مسألات إيرترا لوط كم زي رأي قاليتو أب تصبصابو مسألات فرداو مسرح بسرعة يجهز كم زلوخ قالت انكلو بما يزغ صورة قوامت تطبقت سبعو مسألات مرحت هيمانوت غازيت انياتاتن كالوت نقفت منقستن تباهيلهم زقمتو والقصبات فتسيهم كي تخصصون كي تفردون نزي توسنا جزيان ننوح اوانن بزي دليتهم بتحت قيد قالو ويلو
فولي رابورتر اب قدايا سبعو مسلات ودو حورات هاقرات محمد عبد السلام بابكر حجونا ناب إيرتراءاتيو بأكال بعينو رئيو تصاب كي يقرب ناب تهاقر مئتاو كم زي كالك الزاربن كله بزعبا مونغو إيرتراوين أووز أي زقات أمك جيجتا ملكيتوون اب تصابو تغيس الله نسو بزعباتي أووز أي هاقرات مونغو إيرتراوين زقات أمك جيجت بزملكت اب زهابا مغلطي سبسلطان إيرترا نبوليتيكا دياسبورا نمقوص أرن ناووز أي زركبو دقفت ديموكراسن دليت فتحن سقنا بال سقرا دباوت سقطي يغصل على دحر مبال اتي امونغ إيرتراوين اب دياسبورا زر زلو قونسي ننا إيرتراوين محبرسب بحفشا دمان إيرتراوي حبرتسب يهاسيو إيزوليلو محمد عبد السلام بابكر بتوسخي ابزص ابصابو كمولو حزب إيرترا كساب كل تشحن عيسان 4 اذا 17 ميتاويت تسديدو عقبه زحتته يدحر مبال بزعبه هلاو سراويت إيرترا بقال كبابيتات تግራይ ውን መግለጽ ይብሎ ንሱ ህላው ሰራዊት ኤርትራ በጋለ ከባቢታት ትግራይ ይغጽል ይዘለ ድሕር መባል ኤርትራ ንስም አልጀርስ ተኸቲላ ኣብ ሰሓበ ደቡብ ከባቢታት ዝርከቡ ህዝብታት መሰላቶም ከተኽብር ኣለው ኢሎ ነዚ ብፍሉይ ራፖርተር ውድ ሕብራት ሃገራት ኣብ ጉዳያት ሰብኣዊ መሰላት ኤርትራ ዝቀረበ ጸብጻብ በዝምልከት በወገን ኤርትራ ኣብ ዝተዋሃበ መልሲ ሎኽ ኤርትራ ነቲ ፍሉይ ራፖርተር በዛዕባ ኤርትራ ከምዝ ዝኣመሰለ ክስታት ከቀርብ ኣብ መዓልቲ ሰማዕታታ ኣብ ተኣኺባ መስታፉ በተሪር ክነቕፎን ከሎ ነቲ ዝቀረበ ክስታት ከኣዝምቡዕ ድምዳመታት ዘለዎ ኣብ መሬት ዘሎ ሓቀታት ዘየመዛዘነ ክብል ይተቃወይሞ ኤርትራ ምስ ጉዳያት ሰብኣዊ መሰላት በዝተሓዝ ከውድ ሕብራት ሃገራት ሰፊሕ ወቀሳታት ከቀርበላ እኳ እንተጸንሐ ነቶም ነቐፌታታት ገና ፖለቲካዊ ኣጀንዳ ሓዘል በመባልያ ክትነጽጎም ጸኒሓ ካብ ኤርትራ ወጻኢ እቲ ፍሉይ ራፖርተር ውድ ሕብራት ሃገራት ኣብ ጉዳያት ሰብኣዊ መሰላት ኤርትራ ዘቕረቦ ጸብጻብ በዝምልከት መልሲ ካብ ዝሃበ ሃገራት ቻይና ንኤርትራ ሙሉእ ደገፍ ከም ዘለዋ ክትገልጽ እንከላ ንምንዋሕ ዕድመ ስልጣን ናይቲ ፍሉይ ራፖርተር ድማ ከም እትቃወመ ያገሊጻ ቻይና ወሲኻ ኣብ ልዕሊ ኤርትራ ዝውሰድ በይናዊ ስጉምታት በተሪር ከም እትቃወሙን ገሊጻላ ቬኔዙዌላ እትወክለን ጉጅለ ሃገራት ድማ ነቲ ብፍሉይ ራፖርተር ዝቐረበ ጸብጻብ ንተኣማምነቱ ኣመልክት ሕቶ ከም እትእቱ ክትገልጽ እንከላ ኣብ ልዕሊ ሃገራት ዝምዘዝ ፍሉይ ራፖርተር ድማ ከም እትቃወመ ያሓቢራ ኣብታ ኺባ ላክሰምበርግ ፈረንሳ ኖርዌይ ቤልጅየምን ዓባይ ብሪጣንያን ድማ ኩነታት ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ለውጢ ከም ዘይርኣየ ብምግላጽ ንዝግበር ገህሰት ሰብኣዊ መሰላት ከም ዝቃወማን ኤርትራ ድማ እዚ ገህሰት ክቋረጽ ምትሕባር ክትገብር ጻውዒት ኣቕሪባን ካብዘን ሃገራት ወጻኢ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ነዚ ብፍሉይ ራፖርተር ውድ ሕብራት ሃገራት ኣብ ጉዳያት ሰብኣዊ መሰላት ኤርትራ ዝቐረበ ጸብጻብ ኣመልኪታ መግለጽ ዝሃበት ሃገር እንድሕራላ ጅቡቲ ኮይና ጅቡቲ ኣብ ዝሃበቶም መግለጽ ድማ ብዛዕባ ኣብ 2008 ኣብ መንጎኣን ኣብ መንጎ ኤርትራ ናብ ዝተኻየደ ኩናት ብኤርትራ ዝተማረኽዋ ወተሃደራታ ኣመልኪታያ መግለጽ ሂባ ጅቡቲ ኣብቲ ብመንገዲ ወኪላ ገይራ ሂባቶ ዘላ መግለጺ ብዛዕባ ኩነታት ኣብ ትሕቲ ቀይዲ ዘለዎ ኤርትራውያን ንሰምዓሉ ኣብ ዘለና እዋን ኩነታት ናይቶም ኣብ 2008 ኣብ ትሕቲ ቀይዲ ኤርትራ ዝኣተው ጅቡታውያን ንሻቐሊና ኤርትራ ንኣህጉራዊ ሕግታት ኣኽቢራ ክትፈትሖምን ብዛዕባ ኩነታታ ድማ ንኽንፈልጥ ክትሕገዘናን ንጽውዕ ክብል እዩ ወኪል ጅቡቲ ኣብ ተኣኺባ ብዛዕባ ኣብ ኤርትራ ክሳብ ሕጂ ተኣሲሮም ኣለዉ ዝበሎም 13 ጅቡታውያን ኣመልኪቱ መግለጺ ዝሃበ ንሱ ኣብ መግለጺኡ ብተወሳኺ ኣብ መንጎ ጅቡትን ኤርትራን ርክባት ናብ ንቡር ኣብ ዝመለሰሉ እዋን ብወገን ኤርትራ ድማ ክፉትነት ምዝህሉ ኣብዚ ጉዳይ ዞም ናይ ጅቡቲ እስራት ኣወንታዊ ውጽኢት ክርከብ ከም ዝኽእል ገሊጹ ልኡኽ ኤርትራ ብዛዕባ ጅቡቲ ብዛዕባ እስራታ ኣመልኪታ ዝሃበቶም መግለጺ ዝኾነ መልሲ ይሃበን ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም